اسٹیل ملز ءِ بندش ءَ چہ پاکستان ءَ 18 ارب ڈالر ءِ درملکی زر مبادلہ ءِ تاوان بوتگ۔ بنشون ءِ ردا 16 سال ءَ چہ اسٹیل ملز ءِ خسارہ ءُ وام 614 ارب ءَ چہ ودی بوتگ۔ بندیں اسٹیل ملز ءِ سرا حکومت ءَ 2015 ءَ چہ تنیگت ءَ 65 ارب کلدار ہرچ کتگ اَنت۔ اسٹیل ملز ءِ سرا اے ہرچ ءُ درچ فیول، پگاراں ءُ متفرق اثاثہ جات ءِ چار ءُ ہیال ءِ سرا بوتگ اَنت۔ مالی سال 2022 ءَ اسٹیل ملز ءِ خسارہ 228 ارب ءُ وام 386 ارب کلدار ریکارڈ بوتگ اَنت۔ انوگیں حکومت ءَ اسٹیل ملز ءِ نجکاری عمل ٹھپ بوتگ۔ ایف آئی اے ءُ نیب 284 ارب کلدار ءِ بے ضابطگی ءُ کرپشن ءِ پٹ ءُ پول کنگ ءَ اِنت۔ اسٹیل ملز ءِ انوگیں مجموعی اثاثہانی مالیت 838 ارب کلدار اِنت۔ 19,000 ایکڑ اراضی، ہزارہاں لوگ ءُ ارزانی چیز اسٹیل ملز ءِ ملکیت ءَ ہوار اَنت۔ اسٹیل ملز ءِ اراضی ءِ مالیت ءِ تخمینہ 751 ارب کلدار اِنت۔ اسٹیل ملز ءَ 5282 ملازمینانی چھانٹی ہم کنگ بوتگ۔ چھانٹی ءَ چہ ملازمین ءِ ہرچ ماہ ءِ پگارانی بل 35 کروڑ ءَ چہ کم بوہان ءَ 10 کروڑ کلدار ءَ بوتگ۔ اسٹیل ملز ءَ اے وہد ءَ 3207 ریگولر کانٹریکٹ ءُ ویجز ءِ سرا ملازمین کار ءَ اَنت۔ درجن ءَ چہ گیش میان استمانی کمپنی ءَ اسٹیل ملز آپریشن دلچسپی درشان کتگ، بلے آ ہم پشت ءَ دیر اتکگ اَنت۔ اسٹیل ملز ءِ خسارہ 206 ارب، جبکہ وام 320 ارب کلدار بوتگ اَنت۔ 2020 ءَ اسٹیل ملز ءَ 2021 ءَ مجموعی وڑ ءَ خسارہ 226 ارب ءُ وام 200 ارب کلدار بوتگ اَنت۔ 2018 ءَ اسٹیل ملز مجموعی خسارہ 383 ارب کلدار ءَ داں سر اتکگ۔ بنشون ءِ ردا 2007 ءَ داں پاکستان اسٹیل ملز ءِ منافع 11 ارب کلدار بوتگ۔ وزارت صنعت ءُ پیداوار ءَ ایف آئی اے ءَ اسٹیل ملز ءَ 10 ارب کلدار دزی ءِ کیس دیم داتگ۔ گڑی گڑی درخواست دیم دیگ ءَ ابید متعلقہ حکام ءَ تنیگت ءَ وتی موقف نہ داتگ۔ وش نیوز، کراچی۔